بسم الله الرحمن الرحيم. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليڪم درس قرآن کڻي مان اوهان جي خدمت ۾ حاضر ٿيو آهيان. اڄ مان اوهان کي حا ۽ ها جي درميان فرق سيکاريندس. سڀ کان پهرين حا. حا سنڌي ۾ جنهن کي هي حجم چئبو آهي. حا وسط الحلق مان هڪ مخصوص آواز سان ادا ٿيندي آهي. وسط الحلق نڙي جو وچون حصو آهي. حا جي مشق ڪرڻ جو بهترين طريقو هي آهي ته شروع ۾ همزو آڻيو، ان کي زبر، زير، پيش ٽنهي حرڪتن سان پڙهو ۽ ان کان پوء حا آڻي ان کي ساڪن ڪيو ۽ پوء ٻنهي کي ملائي پڙهو. مثال، اح، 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 اوح، اوح ۽ ها، جنهن کي سنڌي ۾ هي هاٿي چوندا آهن. ها اقصي الحلق يعني آخر الحلق مان سادي آواز سان ادا ٿيندي آهي ۽ اقصي الحلق نڙي جو اهو حصو آهي جيڪو وات کان پري ۽ سيني جي ويجهو آهي يعني هي حصو. ها جي مشق ڪرڻ جو بهترين طريقو هي آهي ته شروع ۾ همزو آڻيو، ان کي زبر، زير، پيش ٽنهي حرڪتن سان پڙهو ۽ ان کان پوء ها آڻي ان کي ساڪن ڪيو ۽ پوء ٻنهي کي ملائي پڙهو. مثال، اهه. اهه، ايهه، ايهه، اوهه، اوهه. هاڻي مان اوهان کي ها جون مثالون ڏيندس، جن کي ها جي اچار سان پڙهڻ غلط آهي. مثال، الحمد، الحمد، ان کي الحمد ڪري پڙهڻ غلط آهي ۽ بسم الله الرحمٰن. هرّحمٰن انهي کي هرّحمٰن اهو پڙهڻ غلط آهي. بسم الله هرّحمٰن اهو پڙهڻ غلط آهي ۽ الرحمٰن الرحيم نرّحيم انهي کي نرّحيم اهو پڙهڻ غلط آهي. هاڻي مان اوهان کي ها جون مثالون ڏيندس جن کي حا جي اچار سان پڙهڻ غلط آهي. مثلاً، بسم الله، بسم الله، انهي کي بسم الله، بسم الله اهو پڙهڻ غلط آهي ۽ عليهم، عليهم، انهي کي عليحم، عليحم اهو پڙهڻ غلط آهي. ۽ قل هو الله قل هو الله ان کي قل حو الله قل حو الله اهو پڻ غلط آهي. اوهان انهن حرفن جي مشق ڪيو، پنهنجي تلاوت کي درست بڻايو، وري نئين درس سان گڏ حاضر ٿينداسين.